سومر مان ٻاهر پيو وڃان، شام تائين موٽي ايندس، پر گهر خالي ڪري نه وڃجانء. پر وڃي ڪيڏانهن پيو آچر؟ آخري ڪم آهي، اهو ڪري اچان ٿو. آخري ڪم؟ پر ڪهڙو؟ واپس اچي پوء توکي ٻڌايان ٿو. مان سمجهان ٿو، مريم جي طلاق واري مسئلي جي ڪري ڪاڏي وڃين ٿو. ها سومر، سوچان پيو ته طلاق ڏيڻ کان پهريان ڪنهن عالم دين واري سان مشورو ڪيان. ائين نه ٿئي ته ڪٿي مان غلط هجان، وري ان جو ڪفارو ادا ڪرڻو پوي. پهريان کان ئي گناهن ۾ غرق آهيان ۽ جڏهن مان توبهه ڪئي ته مان سوچان ٿو ته وري مون کان گناهه نه ٿئي. ان لاء سومر ڊڄان ٿو ته طلاق ڏيڻ کان پهريان مان ڪنهن عالم دين سان صلاح ڪري وٺان ۽ ان سان ئي صلاح ڪرڻ وڃان پيو. آچر، جيئن توکي مناسب لڳي، پر مان توکي ڇا ٿو چئي سگهان؟ مان شام جو موٽي ايندس ۽ ماني تيار ڪري رکجانء. مان آخري دفعا توسان ماني کائيندس. پوء يا نصيب. ٻيهر ڇو يا نصيب؟ ڪو مري ٿورئي وينداسين. پوء ڪاڏي ويندس؟ ملنداسين يا الائي نه. پوء به جيڪڏهن مان آيس ته رات جو اچي توکي سڀ ڪجهه ٻڌائي ڇڏيندس. هاڻي آچر جو بلو ڪرڻو ئي پوندو. هي هٿن مان نڪرندو وڃي هن کي زهر ڏيڻو ئي پوندو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.